بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی من شمارا خرابیں عادتے یلہ دیگے واسطہ یک وظیفے گوشاں گوں اور چندے طریقہ گوشاں گوں۔ اگر آ طریقہ یہ اختیار بکن، انشاءاللہ تعالی آئیے آ خرابیں عادت ختم بنتے۔ اول اشیں کہ انسان پانچ وقت نماز پابندیا بکن۔ ان الصلاة تنہی عن الفحشاء والمنکر۔ نماز کسے پابندی گوما بوانی، دہان گوما بوانی، انشاءاللہ تعالی نماز برکتا چے آئیے زندگی توکا ہر وڑی برائیں عادتی ہستیاں ختم با۔ دومی اشیں کہ روزانہ یک وقت مقرر بکن، یکسوئی گوما، دہان گوما، 170 رندا، یخرجہم من الظلمات الی النور، اشیا بوانی اور آئیا بعد دعا بکن۔ و 40 روچا یہ عملہ پابندی گوما بکن، انشاءاللہ تعالی ہر وڑیں خرابیں عادتے آئیے توکا استیں، آ خرابیں عادت ختم با۔ خرابیں عادتا مراد یکے نشہ کن، شراب وا، یکے زنا کن، یکے بدنظری کن، یکے غلطیں فلم چاری، ہر وڑیں خرابیں عادتے بعد مشت زنی گناہ توکا مبتلا ایں۔ الغرض ہر وڑیں خرابیں عادتے بہ بی، انشاءاللہ تعالی ختم با۔ دومی اشیں کہ چندے طریقہ یہ اختیار کنگ لوٹی۔ اول اشیں کہ آ یہ وعدہ بکن، اگر من یہ گناہ کو تو من وتی سرا یک جرمانی جناں، من چیزے پیسہ صدقہ کناں اور آ رقم نہ زیادہ بہ بی کہ آ دات نہ کن و نہ انچو کم بہ بی کہ آئی واسطہ دئیگ آسان بہ بی۔ یعنی آ رقم اگدا یہ تکلیف نہ بی۔ یک مردمی اگر من یہ کار کو من 10,000 روپیہ دیاں، تو ہو سکتا ہے 10,000 دات نہ کن۔ اور یا گوشے اگر من یہ کار کو تو من 1 روپیہ دیاں، 10 روپیہ دیاں، تو 10 روپیہ دے گا، یہ ہچ نہ بی، گناہ کن تو 10 روپیہ دا۔ زیادہ ہم مبی کہ دات نہ کن، چو کم ہم مبی کہ یہ دئیگ واسطہ یہ تکلیف مبی۔ یک انچیں رقمے دئیگ بھی آسان بہ بی اور آئیے دئیگا انسانا تکلیف ہم بہ بی۔ چوشیں رقمے وتی سرا یعنی کہ مقرر بکن۔ اگر من یہ گناہ کو، غلطیں ویڈیو چارے، کجا بھی گناہ کو، من ای انچو رقم من صدقہ کناں۔ اگاں کو تو وعدہ کتا یہ صدقہ بکن۔ اشی برکتا انشاءاللہ تعالی آ خرابیں عادت تی ختم بی۔ دومی آ برائیں ماحولاں، آ خرابیں ماحولاں وتارا چہ دیر کن۔ اگاں تی سنگت انچیں سنگتاں، سنگتاں یلا کن۔ اور انچیں بازاریا ترویا گناہ مبتلا بے، آ بازارا یلا کن۔ اور یہ انٹرنیٹ ہیں، موبائل ہیں، ٹی وی ہیں، اشاں چہ وتارا دیر کن۔ دینداریں مردمان گوما شامل بہ بی، دینداران گوما بنند، اللہ والان گوما بنند اور دعا بکن، انشاءاللہ تعالی تئی ہر وڑیں عادتے خرابیں تی توکیں، آ اللہ پاک فضل و کرما آ ختم بی۔ بلوچی اسلامک چینل ءَ سبسکرائب بکنے، گھنٹی نشان ءَ وتی دستا بجنے، لائک، کمنٹ اور شیئر بکنے تاکہ ہر آؤکیں ویڈیو آسانی گوں ما شمارا دست بکپی۔